آؤکیں اتوار ءَ بلدیاتی گچینکاری کراچی ءُ حیدرآباد ءَ جم دارگ بوگا ایں ءُ لس مہلوک گچینکاری ءِ درگت ءَ وتی بلدیاتی نمائندہاں گچین کن انت ءُ ہمے گچین بوتگیں نمائندہ ہلک ءِ مسئلہ ءُ مسائلاں حل کن انت۔ اے درگت ءَ پاکستان پیپلز پارٹی، تحریک انصاف، متحدہ قومی موومنٹ، جماعت اسلامی، جمعیت علماء اسلام، تحریک لبیک پاکستان، عوامی نیشنل پارٹی ءِ ہمراہی ءَ ءُ ایدگہ جدا جدائیں سیاسی پارٹی میدان ءَ موجود انت۔ نوکیں مہر ہمے پارٹیاں چہ کئیت۔ گیش زانگ بیت کہ 2016 ءِ بلدیاتی گچینکاری ءَ متحدہ قومی پارٹی ءَ برتری حاصل کتگ ءُ وسیم اختر کراچی ءِ میئر جوڑ کتگ ءُ ڈپٹی میئر ءِ واستہ ڈاکٹر ارشد وہرا گچین کتگ۔ زانگ بیت کہ کراچی انتظامی طور پر شش ءَ چہ ہپت ضلع ءِ تہا بہر کنگ بوتگ ءُ کیماڑی نوکیں ضلعے جوڑ کنگ بوتگ۔ تاہم ڈی سیز ختم کنگ بوتگ ءُ 25 ٹاؤن جوڑ کنگ بوتگ انت۔ گیش زانگ بہ بیت کہ اتوار روچ ءَ بلدیاتی گچینکاری ءَ پاکستان Peoples party, M Q M, جماعت اسلامی ءَ ہوار تحریک انصاف ءِ میان ءَ ترندیں مقابلہ ءِ گمان انت۔ دیما چارگ بیت کہ آؤکیں میئر چہ کجام پارٹی ءَ دیما کئیت۔ وش نیوز، کراچی۔